آہانی مہروانی پہ ہما قوم مردمانی واسطہ قیمتی انت۔ منی وش بختی کہ ما یک زمانگے ءَ کہ لبزانک ءَ گوں وانگا ہاں و تنیگا کہ ما نودربر ءِ شکلا ہاں۔ تو منی اے نودربری زندگی ءِ تہا ہمنچو کہ ما در برتا تخلیق و تخلیق ءِ جتائیں پیچ و تاباں، آہانی توکا استاد منیر مومن و واجہ اے آر داد صاحب ءِ ما اگاں منت ءَ مگراں ملامتی۔ مرچی کہ مئے سرحال ایں کہ ساچشت، بنگپ و آئی ءِ تہر و خیال۔ ساچشت چون بازیں دروشما بیتیں۔ آرٹسٹے وتی آرٹ ءَ ہوں جوڑ کاں، ہوں آئی ءِ تخلیق ایں۔ اور میوزیشنے اگاں میوزک ءِ توار ءِ منت ءَ سر و راگے ہوں کریئیٹ کاں و جوڑ کاں، ہوں آئی ءِ تخلیق ایں۔ بلے ادا مئے کرا ساچشت ءِ مانا لبزانک، لبزانک ءَ چہ پیدا بوتگیں تہر و بار۔ ما بندات ءَ واجہ اے آر داد صاحب ءَ گوں دزبندی، منی اولی سوال ایں کہ داد صاحب، لبزانک یا تخلیق بازیں شکل ءَ موجود ایں، بازیں نام ءَ زانگ بی۔ یک ٹیکسٹے ءَ را، یک لفظے ءَ را، یک سینٹنسے ءَ را، یک نثر و شعری مصرعے ءَ را کہ آئی ءَ را ساچشت جوڑ کاں، ہما اولی چیز تئی خیال ءَ کجام کجام ایں؟ منی ہیال ءَ اے وا تئی جست یک انچیں جوانیں شریں جستے۔ اے باز مردم اگاں تو یک نقادے یا شرگدارے ءَ جست کنگ ءَ بگندے، آئی کرا اشی مانا دگہ با۔ یک نبشتہ کارے ءَ، یک شاعرے ءَ را یا ندکارے ءَ تو جست کنگ ءَ، آئی کرا اشی مانا دگہ با۔ و پدا ہزاراں نبشتہ کار یا ہزاراں نقاد کہ دنیا ءِ توکا پیداک بیتا یا ہستاں، ہر کسی گورا ایشی باز جتاہیں معنی آں، یک معنی نہ۔ چونکہ انچو آرٹ یا ازم کہ استیں، آئی ءَ را ما یک قالبے یا درپے تہا آرٹ کت نہ کنیں، مانا کت نہ کنیں۔ تو ہمے رنگا اے بارے ما گوشت نہ کنیں کہ کوام چیز کہ استیں آئی ءَ را ساچشت جوڑ کن۔ ہاں، البتہ یک چیزے آ کہ زمانہ کرن گوزگا چہ پد یک سکیں باز کوہنیں چیزے ءَ را کہ مرچی ہم آئی ءِ تہا تو نوکی بگندے یا آئی ءِ تہا تو زیبائی بگندے یا تئی اندر ءَ حالات جست پیداک بکن، ہم آئی ءَ را ساچشت ءِ تہا ہوار کنے۔ یا نوکیں دور ءَ ہم کسے کہ وڑیں چیزے تئی دیما کسے کئیت، لچہ ءِ رنگا یا افسانہ رنگا، چونکہ باز انچیں فکشن است۔ مثال طور پر دوستوفسکی ءَ مرچی بھی تو وانے، ترا را کسے باز مزگ دنتے، یا اردو ءِ نیر مسعود ءَ تو مرچی ہم وانے، ترا سک باز مزگ دنتے، یا مثال غالب ءِ کہ آئی سرا ایک قدر کار کسے بیتا، یا آئی ءِ تشریح بیگ ءَ، یا افہام و تفہیم روگ ءَ، یا بالفرض شیکسپیئر بزیرے، یا کہ تو حافظ شیرازی، اے دگہ مردم بیا، اے مزنیں مردماں۔ تو ظاہر ہے ایشانی چیز ساچشت گوشگ باں، تخلیق گوشگ باں کہ ایک قدر کرن زمانگ گوزگ ءَ چہ پد آیانی لذت یا آیانی ٹیسٹ یا آیانی مزگ، آیانی زیبائی ہلاس نہ بیتہ، بلکہ زیبائی ودتہ۔ پدا دومی مستریں گپ کہ است ایش انت کہ مردم کوان کیفیت ءَ را تخلیق کائیں نبشتہ کن، ما باز برا شاعر ءِ ہمے کیفیت ءَ یا آئی منشا ءَ را کدی زانت نہ کنے، پرچا کہ دنیا ءِ تاریخ ءِ توک است کہ باز چیز شعوری حساب ءَ نبشتہ کنگ بیتگا، نثر و چنائی ءَ بھی، بلے شاعری باز برا کیفیت ءِ بنیاد ءَ، ٹرانس ءِ کیفیت ءِ تہا ہم دنیا ءِ توکا تخلیق کنگ بیتا۔ و باز برا اگہ تو ارسطو ءِ دور و زمانگ ءَ بیائے تو آ گوشی کہ ما باز برا شاعراں کہ وہدے کہ جست کتا کہ شما وتی شعرانی تشریح ءَ بکنے، گشگیوار ءَ بکنے، تو آیاں نہ کتگا، اے دگہ مردماں کتگا۔ نی تاریخ ءِ توکا بری بری ہی ہستی کہ شاعری ادب یک درنگے با آؤکیں کسی چیزے، بلے فکشن ءِ من گپا نیاں۔ تو آیاں اے بنیادا ہم باز چیز کسے نبشتہ کتا، یا مثال طور پر کافکا ءِ کسے میٹامارفوسس زکت ءَ وہد گوزگا چہ پد آئی سرا ہمکدہ نبشتہ کنگ بیتا، باز نبشتہ کنگ و آئی مانا کنگ، مانا اشی کہ آ یک کامل مکمل ساچشتے۔ ہاں، یک ساچشتی ءَ را بنیادی چیز کہ آئی ءَ را ساچشت کاں، آئی ءَ را تخلیق کاں، تو آ امیجینیشن ہے، آ تخیل ہے، آ کسے خیال ہے۔ چونکہ ما زندگی ءِ سفر کناں، مواد ما ہمدا چہ زیراں۔ مثال ءِ ہبرا منی کرا یک مانے گرانی و مرچی شتگ اتاں کہ اودا زیارت ءِ سرا کہ استے منگلیک کاں۔ اے منگلیک ءِ گپ تنینگا منی دل ءِ تہا اے جکس توار استے کہ من سما کناں اے منگلیک ادا کسی چیا درنجگ کہ استے بیتگاں۔ نی یک وقتے کہ استے کئے بگندے اے منی کرا افسانہ ءِ رنگیا یا نظمی ءِ رنگا وتارا بیان بکن دیما کاری، بلے اے چو نئیتے۔ اگر چو بیتے تو اے کال، اے رپورٹ، اے صحافت، اے جرنلزم بیت کت کاں، آرٹ نہ بی۔ پمشکا آرٹ یا ساچشت توکا مستریں بار کہ آئی توکا زیبائی کاری آئی دروگ ہے۔ دروگ پر کنگ ءِ روایت مغرب ءَ بگرے تاکہ مشرق ءَ ہستیں۔ ما چچو آئی پر کت کناں، ما آئی جاگہ ءَ چون مٹ کت کناں۔ پدا آرٹ ءِ ساچشت ءِ مزنیں خوبی دے کہ ایش کہ آئی را کہ ما زمانگاں گوں مئے نزیکی کام آئی را وانے آئی لذت ہلاس نہ بی۔ چو کافکا اگر تو دیہاتی ڈاکٹر ءَ را بچارے، یک لس قصہ ہے۔ بلے ما آئی را ہر وقت قصہ وانے منا گمان بی کہ ایشی موسم مانا کنگ ءِ ہلاس نہ بوتا۔ پدا دومی گپ مستر ایشی کہ باز ساچشت انچیں باں کہ آ یک روچے وانگ باں، دمانی ءَ گستیں باں، پدا ما آیانا نہ وانیں۔ بلے باز کرن گوزگ کہ آیانا پد ما واناں و آیانی توکا نوکیں مانا در کیت، اے آیانی تخلیق بوگ ءِ نشانی ءِ کہ آ مرچی بھی منی زندگی ءَ، منی باطن ءَ را یا منی سوسائٹی ءَ را یا وقت ٹائم حساب ءَ منا لہتیں انچیں سوالانی گوما دیم پہ دیم کہ استے کاں، من مرچی بھی آئی ءِ گوما دیم پہ دیم بوگ لوٹاں۔ اے آئی ءِ جوانتریں، اہمتریں ساچشت بوگ ءِ نشانی انت۔ ہاں، تخیل ءِ ہمراہی ءِ توکا زبان، بالفرض لبز ءَ را بغیر لبز ءَ، چونکہ دنیا ءِ مرچی ماڈرن تھیوری کہ استے گوشی کہ دنیا ءِ ہمینچو راستی استے لبز ءِ توکا ہے۔ وٹگنسٹائن کہ استے گوشی کہ مئے راستی ہمودا ایں کہ ہمودا لبز کٹن، لبز کہ کٹن راستی ہوں کٹیتے۔ پدا اے راستی ءِ کنسپٹ مارا مئے سوسائٹی ءَ داتا، مئے وقت ءَ داتا۔ ساچشت ءِ مزنیں خوبی ایشی کہ آ لبز ءَ را وقت ءَ چہ، ٹائم ءَ چہ کہ استے باز آزاد کن۔ پمشکا ما اودا کہ داخل بئیں، ما لبزانا گندیں، ما گندیں کہ اے یک کسی باطنی دنیا ءِ بیان کنگ بیتا، یا یک زالبولی ءِ، یک جنینی ءَ را، یک پیرمردی ءِ اسکیچ ءَ را، افسانہ یا فکشن ءِ صورت ءَ را آرگ بیتا، بلے آئی ءَ را ہمے رنگ ءَ زیبا کتا، ما گوشت کت نہ کنیں کہ اے ٹائم ءَ اے مردم ءِ اے چیز ءِ بارے ءَ۔ ساچشت اگر ترا اے بوچ کہ اے چیز ءِ بارے تو اے کٹین ئے، تو اے مزنیں خوبی ایشی کہ تو یک قیدی توکا قید کت نہ کن ئے۔ مستریں ساچشت ءِ نشانی ایشی کہ یک زمانگی توکا تو آئی قید کت مہ کن ئے۔ او آئی جولانکی تاکہ عمرہ وتی معنی افہام و تفہیم ءِ سلسلہ ءَ کہ جاری بہ کنتے تو اے آئی مزن بوگ ءِ، اے ساچشت بوگ ءِ نشانی ہے۔ اور ایشی را آئی تخیل یا زبان تو لبزانی ایر کنگ و آئی استعمال کنگ، اے دراہ ہمراہی ءَ گون بن، اے ساچشت وجود ءَ کئیت۔ ہلو۔ داد صاحب ءَ استاد یک گپے جتگ ات کہ ساچشت ءَ امیجینیشن۔ بازیں ٹائم ءَ مردم جیڑی کہ ساچشت ءَ خیال ءِ ارزشت چی انت؟ پرچہ ما کہ لبزانک ءِ مختلفیں دورانیاں یا کہ ایرا و پیریڈاں وانیں، مارا مختلفیں جتائیں نقدی تھیوری ادبستان دست کپی۔ آودا یکے و ایش انت کہ بازیں مردمانی خیال ایش انت کہ ساچشت ہما انت کہ یک واقعہ، یک ایونٹ، یک ایکسیڈنٹ بی و آئی سرا فکشن نوشتہ بکن یا شعر نوشتہ بکن۔ نوں ساچشت ہما کہ اصل ساچشت ءِ دروشم ءَ، ہما کہ اصل کہ مردم آئی را ساچشت گوشی کہ آ وتی زمانگ ءَ پد ہوں زندگ بہ بی یا ایورگرین بہ بی، آودا واقعہ ہما کہ بوتا ہمائی ساچشت ءِ بہر بی یا ہما کہ بنی آدم یا تخلیق کار کہ جیڑیت ءَ ہما ساچشت ءِ اصلیں جوہر ءَ۔ ما ساچشت ءِ تہا ہیال ءَ چون زرت کناں؟ مطلب ایش انت کہ ہما کہ بوتا یا کہ بی۔ اصل ایش انت کہ ہما کہ مین کردارے یا مستریں کردارے منی کرا ساچشت ءِ واسطہ آ یا و خیال یا مارشت۔ او آئی ءِ ہما کہ تو فہم ءَ گیشینے، آئی ءِ زبان طے کن کہ آ کجام فہم ءِ تہا اتکا، چاہے شعر بہ بی یا ادب یا لبزانک بہ بی، مطلب نثر بہ بی، دوئیں صورتاں فہم ءِ گیشینگ گوں زبان ءَ کارداری۔ او آئی ءِ ہما تخلیقی معیار ءَ کہ متعین کن، آ یا و مارشت یا خیالی۔ تو کہ اے گپ ءَ کنگ ءَ ئے واقعہاں چہ فکشن جوڑ بی یا ادب جوڑ بی یا کہ خیال ءَ چہ واقعہ جوڑ بی۔ منی خیال ءَ دنیا ءِ تہا تئی میتھالوجی کہ ہرچی استاں، آ دراصل فکشن انت کہ واقعہ جوڑ بوتگاں۔ چوشیں واقعہ دنیا ءِ تہا منی نظر ءَ سک باز کم انت کہ آئی ءَ فکشن ءِ حد گپتہ و جاگہ گپتہ۔ ہرچی کہ میتھالوجی تئی کرا است انت، ایشانی اگاں تو بنیاد ءَ روئے، آ چہ یک خیالے ءَ، چہ یک مارشتے ءَ وجود ءَ اتکگاں و پوریں واقعہ بلڈ اپ بوتہ آئی سرا۔ چو باز کم بوتہ کہ واقعہ یا چہ ادب ءِ یک بہرے یا فکشن ءِ یک چی تہرے وجود ءَ اتکہ۔ اے وڑ منی خیال ءَ نہ بوتہ۔ گیشتر کہ بوتگاں، آ خیال ءِ بنیاد ءَ بوتگاں۔ و ہمے واسطہ مرچی باندا دنیا کہ میتھالوجی ءَ انچو ازگار انت، آئی ءِ سبب خیال انت۔ برے برے، استاد، اے جست منی پدا گوں ترا انت کہ ہمے جستا گوں تئی جوابا گوں نزیک انت۔ ما کہ کوہنیں لبزانکاں، مطلب قصہ ءَ وانیں یا ما شعر ءَ واناں، مطلب بلوچی کلاسیکل شاعری ءَ چہ پیسر یک شعری ٹکرے کہ درچکے ماں پہل ءِ سرا تہ رستہ، شاہے دوزہ ءِ دیمپانے، شاہے جنت ءِ لاپائیں۔ یا کہ یک نیمگے ما ہما کہ گیدی قصہ استاں، مردم فیل کاں، مردم آں کہ وانی آہانی موضوعات آں، آہانی احساسات آں کہ آودا حیال آزات ایں۔ چوشیں ما کلیم ءَ کت نہ کنیں یا ما چوشیں عذر ءُ لوٹے چہ قصہ ءَ یا چہ شعر ءَ لوٹت نہ کنیں کہ مئے مخصوصیں جنگی واقعاتے یا مخصوصیں عشقی واقعاتے بہ بیت۔ قصہانی توکا انسان سفر کنگا، انسان، گونڈیں چکے آ وتی مات ءَ را گوشی کہ ما، منی چار جن بہ باں، یک جنے کہ استیں پری بہ بی و دو بادشاہ زادہ بہ باں۔ ترا گمان نہ بی کہ نوکیں زمانگ ءَ لبزانک ءِ تہا ہمے حیال ءِ آزادی استیں، ایشی ءَ را کمیں پابندی جنگ بوتا۔ ایشی ءَ گوں تئی مطلب خیال چیں؟ آیا کوہنیں لبزانک مئے گیشتر آزاد تر نہ انت؟ بالکل انچوشیں۔ او ایشی کہ انچو کہ من ترا گو کہ مین کردار استاں تخیل ءِ گیں۔ او تخیل ای چیزاں کہ سازی ہمینچو ٹائم گوزگا چہ بعد آ ہمینچو کہ دیرپا باں تو آ واقعہ جوڑ باں یا میتھالوجی جوڑ باں یا میتھ جوڑ باں۔ نوں تو کہ درائیں مثالاں دئیگا ئے ہمایاں کہ آ پیور خیالی بنیادانی سرا انت۔ واقعہ ضرور افیکٹ کناں، جنگ افیکٹ کناں، قحط افیکٹ کناں، لڈ و بار افیکٹ کناں، بلے آہانی واقعہ ایز اے ادب دیما نیایاں، بلکہ آہانی تاثر ایز اے ادب رندا دیما کایاں۔ آیانی یک کردے ضرور بی، بلے تاثراتی صورتا بی۔ واقعہ جندا تو ہو بہو اگا کارے ادب نبی، رپورٹنگے جوڑ بی۔ رپورٹنگ و بوت کن، بلے فکشن یا ادب بوت نہ کن۔ فکشن یا ادب ہما صورت ءَ بی کہ آئی تاثر تئی تہا خیالے پیدا بکن، ودی بکن۔ داد صاحب، منی دیمتر ءِ جستیں گوں ہمے جستاں گوں بندوکیں۔ ما کہ لبزانک ءِ سرا گپ جنگ ءَ باں یا مئے نوکیں نسل یا مئے انوگیں مردم کہ تو تاکاں وانئے، تو سوشل میڈیا ءَ یا کہ دگہ مئے کہ ہما وانندہ و وانندہیں طبقہ ہستیں کہ لبزانک ءِ سرا گپ جنگ ءَ بی، مئے کرا لبزانک ءَ را نشان کناں گوں بنگپ ءَ۔ بنگپ ءَ را مئے نوکیں لبزانک ءَ شعر بہ بی یا کہ ردانک بہ بی، آودا ما بنگپ ءَ را یک مزنیں اہمیتے دیاں۔ بلے جست ایش انت کہ بنگپ و انچیں چیزے، بنگپ گوں تئی چاگرد ءَ، بنگپ گوں انسان ءِ واقعاتاں، بنگپ گوں تئی زندگی ءَ۔ نوں چاگرد، زندگی، ایشی ءِ قصہ مارا ملائی وازانی تہا اوں دست کپے کہ آ اوں زندگی ءِ شر ءَ چہ شرتر کنگ ءِ ترا درستیں پنت و نصیحتاں کاں۔ یک سیاسی لیڈرے ءِ گشتانکاں اوں مارا زندگی ءِ سرا قصہ و زندگی ءِ سرا گپ جنگ و زندگی ءِ سرا بحث کنگ دست کپی۔ ساچشت ءَ بنگپ ءِ جاہ و مقام چی انت؟ مطلب ساچشت ءِ تہا بنگپ ءِ نوعیت چہ اے دگہ علمانی توکا بنگپ ءِ نوعیت چی بوت کنت؟ درائیں، ہمینچو دنیا ءِ توکا آرٹ ہستیں، آئی ءَ را توکا بنگپ ہستیں، بغیر بنگپ ءَ را تو بچار خیال، ترا چیزے ادراک بی، تئی کرا خیالے جوڑ بی۔ دو شکل ءِ توکا چیز کایاں، یکے تخیلاتی بنیاد ءَ کایاں کہ یک آرٹسٹ، یک شاعرے تخیل ءِ بنیاد ءَ باز چیز تخلیق کت کاں، بلے باز برے ایونٹ ءِ بنیاد ءَ باں۔ مثال طور پر تو ماریو برگاس یوسا ءِ کرا اے سوال بی یک ریستورانی ءِ تہا کہ خیال کن کہ اگاں ما درا کور بہ بیں چون بئے؟ آ سرجمیں دنیا ءِ فکشن ءِ تاریخ ءِ تہا مزنیں ناولے ہمے بنگپ ءِ سرا نبشتہ کسے کنت انت۔ مثل بنگپ چوشیں ادب نئی، بنگپ نیست انت، بلے ہاں لہتیں انچیں ادب ہستاں یا ادیب کہ استیں ہستاں کہ آ نظریہانی باز وامدار انت یا نظریہانی بنیاد ءَ کہ بنگپ ءَ را انچو ارزشت دیاں تو آرٹ زبان ءَ را ارزشت نہ دیاں، الفاظ استعارہ ءَ را کسے ارزشت نہ دیاں، امیج سازی ءَ را ارزشت نہ دیاں۔ مثلاً آئی کرا یا اگر مارکسٹ یا مارکسی نظریہ ءِ فکر ءِ مردمے بہ بی، یا ترقی پسند تھاٹ ءِ اسکول ءِ مردمے بہ بی، آ اگاں عطا شاد ءَ پسند کنگ ءَ اے ہاترا کہ آئی کرا چکر طبقاتی کشمکش دیما اتکا، یا چچو جہلی طبقہ، چچو مزنیں طبقہ آئی کرا ظاہر کستے بیگا، یا غریب و بزگ ءِ جیڑہ۔ مجھے اے بنیاد ءِ مطابق تو کسی ءَ را تعین کت نہ کنے کہ چچو مزنیں رائٹرے، پرچہ کہ یک عہدے توکا یکے بنگپ ءِ سرا باز مردم نبشتہ کا۔ نی بازیں مردمانا ما کہ اہم گوشیں، اے جوان گوشیں، تو آئی توکا مارا را امیجینیشن چارگ کپیتے، مارا آئی لفظ، زبان، بیان چارگ کپیتے، ما آئی کرا مانا سازی سلسلہ چارے۔ پدا اودا آئی کرا یک بنگپے بی، بلے آ بنگپ دئیگ واسطہ نہ بی۔ چونکہ مارکسی ادب توکا، ترقی پسند ادب توکا باقاعدہ یک آسرے کسے بیتی، چیزے دئیگ کپیتے کہ پلان جیڑہ ءِ بنیادی مسئلہ ایشے۔ نی تئی کرا آرٹ توکا کینسر ءِ نادراہ کایاں، اے دگہ نادراہ کایاں، بلے اودا کسی نہ گوشی کہ بھئی کینسر ءِ علاج کسی چیے، اے رائٹر ادیب ءِ کار نہ۔ آ گوشی کینسر ءِ نادراہی ءِ تہا یک مردمی کیفیت چی بی، آ دنیا را چون سما کن، یا دنیا را چون کسی گندیت خیال کن۔ اے بنگپ ءِ دنیا ءِ ہچ آرٹ ءَ طاعون، مثال طور پر البیر کامی ءِ ناول طاعون دی پلیگ، آئی ءِ بارہ گوشگ کہ آئی ءِ بندر وا فرانس ءِ طاعون ءِ وبا ءِ کپگا چہ پد آئی لکھتا۔ بلے اے آ قصہ نہ ایں، انچو کہ منیر صاحب پیش ءِ گپ ءَ کہ یک ادیب ءَ را یک تاثر ءِ، یک کیفیت ءِ، یک امیجینیشن ءِ جوڑ کسے کتا۔ یکے اے بنیاد ءَ ایونٹ ءَ تو کنے، یکے ایشی کہ تو انچو کہ فرانز کافکا ءِ کرا کائے، بورخیس ءِ کرا کائے، ترا اود ءَ تخیل ءِ کسے افسانہ گیشتر رسی، واقعات باز کم رسی۔ منٹو زیانی کرا کسے کائے یا کہ تو کرشن چندر ءِ کرا کائے، ترا نوں معلوم بی کہ ہندوستان ءِ پلان پلان فسادات ءِ بندر ءَ پلان پلان ایونٹ آنی سر اشاں لکھتا۔ بلے اود ءَ بھی آئی ءَ را اے بنگپ ءِ ہمراہی ءَ اے خیال گورے کہ من چونکہ فکشن لکھگایاں، من پروپیگنڈا کنگی نہ، من خیال سازی کسے کنگی نہ، من آرٹ ءِ تمامیں لوازمات، یعنی زیک و مرچیگیں فکشن ءِ گا یا افسانہ ءِ گا یا شاعری ءِ گا، آئی روایت چی، آئی بارہ باخبر بی، آ اود تخلیق جوڑ کنے کوشش کا۔ مئے کرا چو کہ اکثر و بیشتر پوری برصغیر ءَ را کہ ترقی پسندانی کرا کہ افسانہ بیتا، آئی را ایشی تخلیق تارے سرپد نہ بیتگاں۔ آیاں گوشتے ایشی بنیادا ما وتی ہمے غریب طبقہ، بزگ طبقہ ہستیں، ایشی زندگی ءَ را ما بیان کنیں اور میسج صورتانی ادب ءَ را چو سیاسی یا نظریاتی حساب ءَ ما کار گرے۔ باقی دنیا ءِ توکا یک مصرعے، یک بندے ہم تو تنہا بوانے، آئی توکا یک بنگپے آ، دردی ءِ بارہ ءَ، نیکی ءِ بارہ ءَ، بدی ءِ بارہ ءَ، آسمانی ءُ خدا ءِ کستے بارہ ءَ یا اندری مسئلہ ءِ بارہ ءَ بنگپ لازم آ، بلے وت بنگپ پیم نہ۔ پرچہ کہ دنیا ءِ توکا سکیں کسانیں بنگپانی سرا مزنیں ادب نبشتہ کنگ بیتا، او مزنیں بنگپانی سرا سکیں تھرڈ کلاسیں ادب نبشتہ کنگ بیتا۔ حالانکہ بنگپ آئی باز مزن بیتا، بلے آئی کرا ہنرکاری نہ بیتا، آرٹسٹ کرا فنکاری کسے نہ بیتا۔ تئی کرا تو باز بچار، باز نظمارا بچار، آئی توکا ایونٹ نہ، آ بیانیہ نہ، آئی کرا یک تاثرے، یک کیفیتے، یک دمانی ہے، گندگا چہ پد آئی اسکیچ کہ لفظانی صورت جوڑ کتا، ادا بنگپ ترا را گندگا نہ۔ ادا مارا اے گندگ کہ ہمے شام آئی را بیگہ وہدا را ایشی را امیجینیشن تہا یا وت توکا آئی را چیز چی قبول کتا، ایشی را فنکاری گوما، ازمکاری گوما چی پیش کتا، ایشی داد آئی را دئیگ بی۔ ایشی را اے ہنر بنیادا گلائیت کستے بیتے۔ باقی آ ٹیوکا سپڑتگیں رنگیا بنگپ حسابا کستے دنیا توکا چشیں ادب نہ بیتگ کہ ایشی بنگپ چو کہ مزنیں۔ بنگپ ءِ تعلق انسانی تجرباتانی مزنی ءِ گوما چچو ہست انت۔ اگر تو انسانی نفسیاتی مسئلہ یے سرا کسے لکھگا ئے یا بالفرض انسان چاگردی مسئلہ انسا لکھگا ئے، اود تقاضا ای ادیب ءَ کسے کنتے کہ آ اے بنگپ ءَ را وت وتی حساب ءَ زندگی ءَ را چون خیال کن، بیان کن۔ آ یک تھاٹی دائرہ توکا در بیتے، یک فکری دائرہ توکا در بیتے۔ آ بالکل اے فکر مکن کہ ما ادا سارتر آں۔ آ اے فکر مکن کہ من مارکس آں۔ من مرچی بھی گوشاں کہ یک شعرے اے ہاترا خوبصورت نہیں کہ آئی توکا فلسفہ وجودیت آ، یک شعرے اے ہاترا خوبصورت کہ چچو ازمکاری ءَ گوں آئی ءَ را گوشگ بیت۔ توکا ازم ٹریٹمنٹ چچو بوتا۔ ما، استاد ہمے دگہ جنجالے کہ مئے مردم کہ ساچشت سرا گپ جنگ ءَ باں، ما فارم آں باز ارزشت دیاں، ما آیتانا باز ارزشت دیاں۔ بلے بس مئے کرا ایش انت کہ کسے شعر گوشی، گڑا ما اے رنگا ہوں گیشیناں کہ پلانی بلوچی ادب ءِ اے واسطہ مزنیں شاعرے کہ آئی ءَ دستونک گوشتا، یا پلانی اے واسطہ مزنیں شاعرے کہ آ طویل نظم نبشتہ کنگا، یا پلانی اے واسطہ مزنیں کہ آ افسانہ نبشتہ کنگا یا ناول نبشتہ کنگا۔ نوں جست ایش انت کہ ما دنیا ءِ ادب ءَ یل بدیں، وتی کلاسیکل شاعری ءَ بزوراں۔ مئے ٹوٹلیں کلاسیکل شاعری ءِ فارمیشن دگہ چشیں مزنیں تجربہ نے، مطلب یک فارمیشنے توکا انت۔ یا مئے گیدی شاعری کہ استاں، آ اودا مارا ہوں چشیں مزنیں بازیں تجربہ گندگا نئے۔ ہمے یکیں توکا شاعرا وتی درائیں خوبصورتی برابر کتگ کہ لنککے دراج و شپاراں جنتی پیروزاں۔ نوں ساچشت ءِ فارمیشن ءِ ہمے کہ ڈنی قانون کہ استاں، آیا فارمیشن بنگپ ءِ یا خیال ءِ یک در و وسیلہ یے کہ شاعر ایشی توکا یک قالبے ایر کنت، یا ایشی ءِ اہمیت چوشیں مزنیں ہست کہ ما ساچشت ءِ اے دگہ لوٹاں یلہ بدیں و ایشی ءِ اہمیت ءَ برز بداراں؟ تئی خیال ءَ کجام جاگہ ایشی ءِ اہمیت انت؟ چنا ایشی کہ تو پوریں دنیا ءِ ادب ءَ کہ چارئے، ہمینچو تو چہ قدیم ءَ چہ دور ءَ گپت کنئے آ سادگی ءِ نیمگا انت۔ آئی ءَ چہ باز مہلوک ءَ کہ اے سرپد بوتگ کہ بھئی اے ہنرکاری یے، گڑا آہاں مختلف تہر وجود ءَ آراں کتگاں، مختلف قسمیں تہر اتکگاں وجود ءَ، مطلب نظم ءِ ہزاراں تہراں۔ قصہ ءِ واسطہ اے فرض کنگ کہ آئی ءِ لینتھ چنچو بہ بی، آئی تہا چنچو ورڈ استعمال بہ بی، یا ناولے ءِ واسطہ اے فکس کنگ کہ آئی تہا چنچو تاکدیم یوز بہ بی۔ اے درا رندے اتکگیں چیزاں، بلے انچو کہ وہد گوزان ایشانی اہمیت کم بوان انت، پرچا کہ اوریجنلٹی استیں آ تخلیق ءِ جند انت۔ منی خیال ءَ یک مردمے اگر افسانہ لکھگا نئے ہم، ناول لکھگا نئے ہم، بلے یک سنٹنسے لکھی، آ تئی تہا جستیں احساساتی دنیائے وجود ءَ کاری، آ چہ یک ناولے ءَ بہتریں، آئی اگہ یک سنٹنسے لکھتا۔ ہچ فارم ءِ ضرورت نہ انت، ہچ دگہ مسئلہ ءِ ضرورت نہ انت۔ مسئلہ ایش انت کہ تئی احساساتاں تحریک چون دئیگ انت۔ آ یک مصرعے بی یا یک طویل نظمے بی۔ اگر یک طویل نظمے ءَ چہ یک مصرعے گیشتر ترا تحریک دئیگا انت، گڑا آ مستریں چیزے۔ فارم ءِ وجود صرف ایش انت۔ فارم مہلوک ءَ وتی ہنرکاری پیش داشتگ انت۔ مرچیگیں زمانگ ءَ ہم پیش دارگا انت، ما ہم کنگا ایں ہر چیز، بلے اوریجنلٹی کہ استیں آ تخلیق ءِ گیں، آ فارم ءِ نہ انت۔ ہاں، یک ہبرے است کہ تخلیق و فارم لازم و ملزوم انت۔ چون تخلیق و فارم اے واسطہ لازم و ملزوم انت کہ ما گپے جناں، منا آئی واسطہ یک پیٹرنے لوٹی۔ او ای پیٹرن ہر گوشوکے یا لکھوکے مجبوری ہیں، آ وت یک فارمے وجودا کاری۔ صرف اے بنیادا تک فارم ضروری ہے۔ زبردست۔ داد صاحب، مئے دگہ یک جستے اش انت کہ لبزانک ءِ نوکیں شکلاں یا ساچشت ءَ کہ وتی نوکیں دور زندگی ءَ انٹر بوتا، نن فکشن ہوں اتکا۔ نن فکشن ءَ کہ تو چوشکہ لبزانک ءِ بہر ایں، ساچشت ءِ بہر ایں، ساچشت ما آئی ءَ را اے واسطہ گوشاں کہ لبزانک ءِ بہر ایں۔ بلے کہ نن فکشن ءَ کہ تو وانئے آئی توکا فارمیشن ءَ را چوشیں مزنیں اہمیتے نیست۔ مطلب ایش انت کہ تو نمدی نبشتہ کنگا ئے یا تو سفرنامہ نبشتہ کنگا ئے یا تو نگد کنگا ئے، دومی نیمگا تئی کرا ردانک کہ افسانے شکلا یا ناول شکلا است انت، آ اودا فارمیشن ءِ، آ اودا پلاٹ ءِ، آ اودا کلائمیکس ءِ، آ اودا قصہ ءِ ربط ءِ ترا قانون گیشتر گندگا کایاں۔ بلے نن فکشن ءَ ایشی گندگا نئیت۔ نوں تو چی گوشت کنے کہ نن فکشن لبزانک ءِ ہما فارمیشن انت کہ یا ساچشت ءِ ہما رنگ انت کہ آ اودا فارمیشن یل داتا و ایوکا تصور زبان ءِ سرا یا دگہ چیزے؟ منی ہیال ءَ کہ چون انت، نان فکشن ءَ را بھی یک ہیئت فارمے است انت۔ انچو کہ ڈائری ءَ را کسے نبشتہ کنگ ءِ فارمے است انت، تو نمدی ءَ را ہم کسے فارمے است انت، اسکیچ رائٹنگ، خاکہ نویسی ءَ را بھی است انت۔ بلے نان فکشن ءِ اے تار چو کہ زندگی ءِ گواچن ءَ گوں، راستی ءَ گوں تعلق دار ءَ۔ نی مثال طور پر خاکہ ایوکا یک فارمے ءِ نام نہ، آئی واسطہ اے اژدری اے کہ ما اگاں منیر مومن دیستہ تو ما اے خاکہ نبشتہ کت کناں۔ ہاں اگاں ما بلوٹاں تو انچو کہ عطا شاد سرا ما کسے دروگی کسے خاکہ کسے نامے داتا کہ ما عطا شاد نیست، ما ایشرا کاک ءَ لکھتا۔ ای تو ما وتی تخیل حسابا عطا شاد چو سما کتا یا ماہر چو گوش داشتا، ماہر نیستا۔ تو ما بلوٹے ای کت کنا، چونکہ ما نندی تہا زبان و بیان ءِ ہم شریں تجربہ کت کناں۔ اودا ہوں ترا باز برا تخلیق ءِ گنجائش گندگا کسے گئے۔ مثال طور پر غالب ءِ نمدیا یا سید ہاشمی ءِ کسے نمدیا تو چارے، ترا آئی را بلوچی زبان ءِ یا آئی کرا اردو ءِ، ترا بازیں زیبائیں کسے رنگ گندگا کائیں کہ مانا تخلیق ءِ توکا ہوار کنے، ایوکا ما زندگی ءِ حقیقت یا راستی کسی ءَ گوں مکالمہ یا ڈائیلاگ کنگا کسے نہ۔ یا ہمیں رنگا تو سفرنامہ رہے۔ تو سفرنامہ بھی ایک راہبندے، حالانکہ آئی باز ذات ءَ۔ اچو کہ بالکل سفرنامہ تہذیبی ہوں بیت کت کاں، سفرنامہ تاریخی ہوں بیت کت کاں، سفرنامہ نفسیاتی ہوں بیت کت کاں، اور کہ تو زیارت و یہ چیزانی سفر کسے کنے، تو مقدس سفرنامہ ہم کسے روایت ہستے۔ ہاں، ایشی تو کہ یہ راہبند نیستے کہ تو ایشیارا چون لکھے، بزن مانگ بلوٹاں، چونکہ منا فکشن ءِ تہا فکشنائز کسے کناں، ما یہ نبشتہ کناں۔ اگاں ما برز ءَ سفرنامہ مہ لکھ، ترا کسے سما نہ بی، اے یار دادا سفرنامہ ہی لکھتا۔ تو بگندے ناول ہوں جوڑ بیتے۔ ما پسنی اشتہ 10 سال ءَ کسے نشتگاں، 7 سال ءَ کسے نشتگاں، یا گوادر اتکاں، یا کوئٹہ، یا بالکل دے دنیا ءَ را کسے ما شتاں۔ اے منی سرا انحصار کسے کنتے، اود ترا اے آزادی آ۔ باز برا ترا افسانہ اے آزادی نہ داں کہ تو شاعرانہ زبان ءَ کسے افسانہ کسے بلکھے۔ آ ترا باقاعدہ گوشی کہ نثر ءِ تقاضا ایش کہ تو اودے استعارہ کم استعمال بکنے، تو اودے صفت باز کم استعمال کسے بکنے۔ بلے ما سفرنامہ توکا لوٹے ایشی تو کت کناں، منا ایشی کس منع کت نہ کن۔ بالکل آئی کرا واقعی نان فکشن توکا باز آیت چو محکم نہ آں۔ بالکل۔ ما ہمے گپ ءَ گوشگ ءَ اتاں سر۔ جی ہاں۔ ما اصل ءَ منی گپ ءَ جواب، ما گپ ءَ گیش کناں، سوال ءَ کمو منا گیشیں بدے۔ ایشی کہ ما کہ سفرنامہ، نان فکشن کہ واناں، نان فکشن مارا چو آزمانک ءِ ناول ءِ پیما فارمیشن ءِ پابندی ءَ اودا گندگ ءَ نہ، یا کہ ردانکی نظم ءِ، ردانکی لچہ ءِ۔ آ اود یک چشکہ نوکیں تہرے شعر ءِ۔ نوں ادا ہوں مارا ڈنی فارمیشن ءَ چہ گیشتر آئی ءِ داخلیت یا آئی ءِ زبان۔ نوں منی سوال ایش کہ آیا نان فکشن ءِ توکا گیشتریں چیز اہمیت زبان ءِ گیں یا فارمیشن ءِ گیں؟ ما اصلا ہمے چیز نہ گیشتر۔ فارمیشن یا کہ فارم یا کہ ہیئت بچار یک قالب ہے۔ یعنی مثال طور پر منی کرا یک سوال ہے، کسے کہتے کہ ما اگاں یک مرد نان فکشن ءِ گپا ہیں، ما منیر مومن ءَ کسے خیال کنے، باز ٹیم ءَ ما گندگا نے، تو ما خیال کنے کہ ادا ہم ما خاکہ نبشتہ کنے تو خاکہ ءِ زکا چہ یک روایتے ہستے۔ آ دے گپے کہ ما وتی خاکہ ءَ زبان و بیان ءِ حساب ءَ مزن کت کناں، زبان و بیان ءِ حساب ءَ ما جدت آرت کت کناں، بدلی آرت کت کناں، اے منی جند ءِ گوما تعلق داریتے کہ ما کوام مثلاً سادہ ایں کسے اسلوبے ءَ را کسے بیان کسے بکناں، ما ایشی ءَ را یا فصیح و بلیغی کسے زبانی ءِ تہا مثلاً رنگین بیانی ءِ توکا بیان بکناں، ادا من آزادی بالکل کسے ہستیں۔ انچو کہ باز مردم تچکا بیان کنتے، تو باز مردم نہ، باز لہتے موسم انچیں ہوار کن کہ خاکہ ءِ توکا نیتکگا۔ آ دروگ آں، بالکل موشے کہ اے سوب کہ وتی لنککا انی کنگا بی، ما سما کناں کہ منیر مومن وتی لوگا دروازگے دپا اوشتاتا، اے جیڑگا ہیں کہ اگہ ما چدو گیش نزیکا کسے بیتیں، گڑا منی اندر ءِ جاور چی بی؟ ما بندات ای کو، اے من خیال کتا، بلے من چو سما کسے نہ کتا یا منیر ءِ کرا من ایوڑی چیز نہیں تا۔ نی بلے ما آئی کرا دروازگا داخل با، من منیر مومن ءَ اولی رندا ما گندگا۔ بزن نان فکشن ءَ بھی خط ءَ را، خاکہ ءَ را، سفرنامہ ءَ ما زبان و بیان حساب ءَ، چونکہ منیر مومن صاحب یک اشارہ بھی ہمیشہ تو آئی را زبان و بیان حساب باز برا ما تخلیق ءِ درجہ ءَ دات کت کنیں۔ تو چہ یار، اے زندگی ءِ لس واقعہ را، لس کریکٹر ءَ را، لس ایونٹ ءَ را اے رنگ ءَ بیان کنگ کہ آئی کرا جیڑگ ءِ گنجائش ہمینچک بیان کنگ بیتگ کہ تو چہ اے فکشن ءِ یا نثری نظم ءِ ٹکر ءِ۔ تو باز برا باز ردانک نویس ءِ کرا تو باز نثری نظمانی یا لچہانی تو ٹکر دیست کت کسے کنے۔ مثلاً نان فکشن ءِ کرا آیت ہست ءَ، اینی نیست ءَ۔ پرچہ ما گپ جنگ ءَ موشن کہ بھئی ایسا کہ سفرنامہ نہ ہے۔ ٹھیک ہے نا، اے رپورتاج تو لکھتا۔ اور اے رپورتاج نہ، یعنی دنیا چہ رپورتاج زکی روایت و مرچی روایت چی ہے؟ رپورتاج و باقاعدہ تئی کرا اے بیتا کہ مردم جنگاں کسے بیتگاں۔ مردم کہ وہدے کہ جنگاں بیتگاں، آیانا ناول یا کہ فکشن ءِ صورت ءَ اے چیز نیارتا تو زیتا زیت کہ مردم سہی بہ باں کہ ما کوام رنگیں کیفیت ءِ توکا گوزگیں، آیانا رپورتاج نبشتہ کتا۔ بلے مرچی تو کائے رپورتاج ادبی جاور حالے، ادبی ایونٹے، بلے آئی توکا ہم تئی اودا بیگ ضروری ایں۔ بلے منا فکشن تہا ضروری نہیں کہ من طوائفانی بارہ بزاناں و افسانہ بلکھاں۔ طوائف منی کرا کہ انسانی رنگا اتک کت کاں، منی لازم نہیں چکلا کانے روگ ضروری کستی بہ بیت، بلے ادا ضروری بی کہ من سفر تہا بہ باں، سفر نبشتہ کت کناں۔ من منیر مومن ءَ بگنداں نی مائی کاکا ءَ نبشتہ کت کناں۔ ہمے رنگ ءَ رپورتاج، مثال طور پر پسنی ءِ لٹریری مراگاہ ایں، ما ایشی تہا باں، نی ما نبشتہ کت کناں کہ اے مراگاہ چی، تو ایشی اے رپورتاج۔ ہاں، ادا نی زبان و بیان ءَ تو چارت کت کسے کنے کہ ما اودا لوٹاں روایتی کسے مہ بی، زیکیں رنگ ءَ کسے مہ بی۔ بالفرض ما ادا دمان کہ ہمے رپورتاج مراگاہ ءِ توکا نشتگاں، بلے اناگہ یکے بتلے کسے وانگے، ہمے بتل آرا من توکا تخیل انچیں دنیائے جوڑ کتا، ما حال توکا نیاں، ما باقاعدہ دگہ دنیائی اتکگاں کہ ما 40,000 سال ساری یک انچیں زمانگی توکا گردگاں۔ اے ہوں اودا ہوار بیتگ۔ اے رائٹر جند ءِ سرا انحصار کسے کاں کہ آ کجام درجہ، کجام لیول ءِ نبشتہ کارے، آ ہوں برے برے آکاں کپتگیں چیزے آرا کسے گوہر کت کاں۔ ٹھیک ہے۔ زبردست۔ مئے سیشن ءِ گڈی جست ایں کہ آ زبان ءِ سرا ایں۔ ساچشت ءَ یک کریئیشن ءِ توکا زبان ءِ منی خیال ءَ مزنیں اہمیت ایں۔ ما استاد اے جست گوں ترا ایں کہ زبان، مئے کرا چوش کہ زبان سیاسی صورت ءَ نبشتہ نہ بی یا سماجی صورت ءَ نبشتہ نہ بی یا مذہبی صورت ءَ یا نصاب و ایجوکیشنل کسیں صورت ءَ نبشتہ نہ بی، صرف اور صرف مئے کرا زبان کہ موجود ایں آ تخلیق ءَ یا ساچشت ءَ۔ نوں ساچشتی زبان مئے کرا یک بلاہیں ڈسکشن ایں، مئے چاگرد ءِ انویں بہر ایں۔ یک زمانگے ءَ داد صاحب چوشکہ کتاب ءِ مثال باز داتا، ارسٹوٹل ءِ ریتورک ءَ کہ آئی ءَ اودا گشتانک دئوکیں مردمانی سرا کہ کسے گپ جاں، ارسٹوٹل ءَ گوشتگ کہ شما وتی زبان ءَ جاندار بکن ات۔ زبان ءِ جاندار بوگ ءِ معنی ایش انت کہ زبان ءِ کارمرز کنگ ءِ ہنر۔ ما کہ تخلیق زبان یک مخصوصیں ہست ایں۔ ما شعر ءَ و فہمتا، شعر ءَ مئے کرا، شعر ءِ توکا زبان ءَ ساچشتی رنگ وتی یک حدے ءَ گیشینتا۔ بلے ما کہ نثر نبشتہ کنگا ءَ باں یا ما نان فکشن و فکشن کجام کہ رنگ ءَ نبشتہ کنگا ءَ باں، مئے کرا زبان ءِ جنجال کیت۔ و نوکیں زمانگ ءَ ہوں یک بلاہیں ٹریجڈی مئے ادبی سرکلاں کہ ما شعر ءِ واسطہ ہوں اے زبان ءِ کارمرز کنگا ہوں وش نہ ایں۔ نوں سوال ایش انت کہ تخلیق ءِ وتی یک زبان بی نہ بی، پرچا بازیں ٹائم ءَ لہتیں انچیں چیز باں یا تو شعرے وانے، آئی ءِ فارمیشن ہر کسی کرا موجود ایں۔ ہمے غزل منیر مومن ءَ نبشتہ کتا، ہمے غزل دگہ مردمے ءَ نبشتہ کتا، ہمے آزمانک اے آر داد ءَ نبشتہ کتا، ہمے آزمانک دگہ مردمے ءَ نبشتہ کتا۔ ہمے موضوع تئی ایں، ہمے موضوع شعر ءِ توکا آ مردم ئیگ ایں، ہمے موضوع اے آر داد ءِ افسانہ ءِ توکا ہمے موضوع آئی کرا ایں۔ بلے آ یکے را منیر مومن جوڑ کن و یکے را اے آر داد جوڑ کن، یکے را کسے مستر کن۔ آ اودا زبان ءِ مزنیں منا کردے گندگا کیت۔ تئی خیال ءَ ساچشت ءِ توکا زبان ءِ جاہ و مقام کجام ایں؟ آیا تخلیقی زبانے است یا شعر ءِ زبانے یا نثر ءِ زبانے؟ ایشی بارہ ءَ تئی وتی رائے چی؟ اولی چیز ایں، من و چوناہا اے اسٹیٹمنٹ پیسرا ہوں داتا کہ ادب ءِ تہا، تحریر ءِ تہا خاص کر زبان اولی و آخری ہتھیار ایں۔ اولی ہتھیار اوں تئی ہمیش ایں، آخری ہتھیار اوں تئی ہمیش ایں۔ اگہ تئی زبان ناقص ایں، ترا تئی ہچ تخیل ہمراہداری گوں تو نہ کن، تئی ہچ جذبہ گوں تو اتک نہ کن۔ تئی زبان ءَ را ہمینچو پاورفل بوگ لوٹی کہ آ تئی ہر احساس ءَ، تئی ہر خیال ءَ لنکوکا بگیت تو گوں وت ببارت گوں۔ اگاں تئی زبان نہ بوت، تئی کرا زبان ءِ آ صفائی نے، ہمے کہ ما ایشرا فصاحت و بلاغت ءِ ناما دیاں، اے دراصل ہمیش انت۔ ہما انچیں صفائی کہ تئی جملہ ءِ تہا کسے نقصے کشت مکن، آئی ءَ را گوشاں فصاحت۔ و بلاغت ہمیش انت کہ یک جملہ ءِ ہزار معنی بداں، ہمینچو نیمگ کہ کسے برت کنتیں ببارتیں۔ و داں کہ تئی زبان ءِ تہا فصاحت و بلاغت ہمینچو گیشتر بی، تو ہمینچو حدا تک وتی تخیل ءَ، وتی احساس ءَ کیش کت کنے، آئی ءَ را قیمت دات کنے، آئی ءَ را نہاد دات کنے۔ اولی و آخری چیز ادب ءِ تہا تئی زبان انت۔ داد صاحب، ما ہمے جست ءَ اصل ءَ گوں تو کناں کہ مئے کرا دو شعریات کہ گپ بیتیں لبزانک ءِ، یکے مغربی شعریات ایں، یکے مشرقی و مشرقی ءِ توکا سنسکرت شعریات ایں۔ نوں ادا النکار نامیں چیزے بوتا کہ اودا زبان و بیان گوشگ بوتا و مغرب ءِ توکا ریتوریک بوتا، اودا ہوں زبان بیان بوتا۔ تئی وتی خیال چے؟ مئے کرا مردم نثر نبشتہ کناں کہ عطا شاد ءِ شاعری ہما تیز گامیں اپسیں کہ کسے ءَ داشت کت نہ کن، بلے ہمے زبان ءَ ما مسلسل داشت نہ کناں۔ ما سید ہاشمی ءَ کہ واناں، آئی ءَ اگاں تو نازک ءِ پیش لبز ءَ وانئے ہوں، اودا ترا معلوم بی کہ سید ءِ نثر ءِ توکا آئی ءِ جاندار تریں ایریا فیلڈ زبان ایں۔ ترا گمان نہ بی کہ ما ساچشتی زبان نثر ءِ توکا نبشتہ کنگ ءَ آ کساس ءَ نہ ایں کہ مارا نبشتہ کنگی؟ ایشی اہمیت زبان ءِ چی؟ ما منیر صاحب ءَ را چنائیں ہمے بنیاد ءَ گپ جت کہ تخلیق یا ادب ءِ واسطہ تئی کرا چچو کہ مزنیں خیال ءَ، بلے تئی کرا کہ وہدے کہ لفظ نیست ایں، چونکہ با یک ایشی کہ زبان ءِ توکا مستریں چیز تئی لفظیات ایں، تئی ڈکشنری چچو مزن ایں۔ ڈکشنری وانگ ءَ چہ نہ، سفر کنگ ءَ چہ کسے کئیت۔ دنیا ءِ توکا تو مزنیں کہ شاعراں کہ چارئے تو آنی لفظیات کسے ویکیبلری باز مزن بیتا۔ شیکسپیئر ءِ بارہ ءَ مردم مثال دیاں۔ تو مطلب مانے سید ہاشمی ءَ را، عطا شاد ءَ را تو سما کت کسے کنے کہ عطا شاد ہر دمگ ءِ لفظیات ءَ را زیری کاریت۔ او سید ہاشمی کرا تو چارئے تو را ہر یک نثری تہا یا کہ آئی غزلی تہا ترا گوستگیں ویکیبلری کسے بالکل گندگا نہ تے۔ پرچہ لفظ زیبائی، معنی رنگ آئی تئی کرا الفاظ چچو ہستے۔ اگر تئی کرا الفاظ کسے نیستی تو چچو زیبائی آرت کت کنے، چچو معنی کہ نی۔ پدا دومی گپے نیمگا تئی کرا کائیں، اگر یہ تبت ہے یا کہ بودی دانشور کہ آیانا خاص طور پر زبان زانتی سرا کسے کار کتا، یہ کہ مرچی سوسیئر ءِ کسے ناما کسے دئیگ بیتے کہ درائیں چیز الفاظ، ذہن ہمیں الفاظانی بنیاد ہیں یا لفظانی تہا راستی وت راستی ڈننا نہیں۔ یہ سوال، یہ ہمیں بدھی یا کشمیر ءِ کسے نشتگیں مردماں کسے مومنٹ کسے بیتا تے کہ اسی سرا کسے خاص طور پر انور بیراچی ءَ کہ وہدے کہ یہ کار کتا، یہ علم وت ہما نیمگا کسے شتا۔ یا ارسطو ءِ کرا کسے کار ریتوریک ءِ تہا کار کتا، آئی را تھیوری ءِ بنیادا اولی رندا گیشتے کہ فلسفہ ءِ زبان ءَ چو بیگ لوٹی۔ آ فلسفہ ءِ زبان ءَ یہ لوگ ءِ مطلب معنی کلات ءِ گوشگ مہ بی۔ ارسطو گوشی کہ تو شی شیر ءِ، بلے شی شاعری ءِ توکا نہ تو اسپیت شیر گوشت کت کنے، اسپیت شیر بگوش، بلے انچو تو گپ جنگا ہے کہ تو وہی شیر ءِ۔ ادا ترا اسپیت، مثلا اودا صفت گوشگ ءِ ترا را لٹریٹ تخلیق ءِ توکا گنجائش ءَ۔ نی مئے کرا بلوچی ءَ چونکہ تھیوری ءِ معاملات ڈسکس نہ بیتگاں۔ ما وتی غزل ءِ بارہ ءَ تنینگا اے گوشت کت نہ کنیں کہ غزل ءِ زبان ءَ چو بیگ لوٹی۔ مئے کرا روایت تو ہمے مشرق ءِ کہ ہندوستانی ءِ یا پارسی ہمائی بنیاد ءَ کہ غزل ءِ تہا استعارہ ءِ گنجائش چچکے یا مرچگیں دور ءَ ما گوشیں سمبل ءِ گنجائش چچکے یا امیج سازی ءِ کسے گنجائش کسے چچکے۔ نی مئے کرا تاکہ تھیوری انچو کہ نثر ءِ تو نبشتانک کسے لکھے، نبشتانک چونکہ بیسک ءَ یک مردمے علم دئیگے، علم دئیگے مطلب معنی شی کہ زبان باز صاف بہ بی۔ آئی توکا استعارہ، تشبیہ، اے وڑی چیز مکن۔ یا میں کلاس روم توکا اگر بیالوجی کسے شاعرانہ زبان تہا بوانے نا، تو منی نودربر اسٹوڈنٹ بالکل سرپد کسے نہ باں آیانا چی دئیگے۔ بلے آرٹ توکا گنجائش ہے، افسانہ توکا گنجائش ہے، ناول توکا گنجائش ہے، شاعری توکا سک باز ہے۔ شاعری توکا تو اے کار ءَ اگر کسے مکنے تو ایشی مطلب معنی چی کہ وتی خیال ءَ را، وتی امیج ءَ را تو معنی دات کت نہ کنے، تئی کرا تاکہ دروگ بندگ ءِ سلسلہ یا کہ استعارہ ءِ سلسلہ یا زبان ءَ را ترازگ۔ پرچہ شاعری معنی عمل ہے، معنی آفرینی عمل ہے، قافیہ پیمائی عمل نہ ہے۔ ردیف قافیہ ایوکا یکجا کرے، معنی آفرینی عمل گڑا ایشی کہ تو زبان تہا گڑبڑ بیار۔ زبان تہا پورا چیزاں مگوش، اودا کہ ترا اشارہ گوشگی، اودا گپ مکن۔ اے تقاضا وت آرٹسٹ ادیب ءِ گوما پیش کائیں، آرٹسٹ ادیب ایوک نہ ایں۔ آئی پشت ءَ پورے یک روایت ذہنانی موجود ایں۔ آ مصر ءَ بگرے تا کہ یونان ءَ تا کہ بیائے مشرق ءَ، آ بالکل موجود ایں۔ کسی بوشی کہ غالب تنہا پیداک بیتا یا عطا شاد تنہا پیداک بیتا یا منیر مومن تنہا پیداک بیتا، کدی نہ بی۔ ہچ فکشن رائٹر دنیا توکا تنہا نہ ایں۔ اے درائیں عملاں یکیں حساب ءَ مردم گوزگ ءَ۔ ہاں، باز مردم چونکہ اشانی تھیوریاں زان کہ من افسانہ توکا گپ چون جنگی، من ناول توکا چون گپ جنگی، من نبشتانک توکا گپ جنگی۔ مئے کرا نوکیں بلوچی ادب ءَ اے سوالان سرا نہ، بلوچی ادب ءَ تو تھیوری بنیاد ءَ افسانہ سرا دو نبشتانک درگیتک کت نہ کنے۔ مئے کرا بیسک چیزانی سرا کار نہ بیتا، بلے ہمینچو کہ ما اسٹڈی کتگا، ایدگہ زبان کہ ونتے تا، ما اے سوال ءَ را دیما بیارتے کہ نثر زبان چون بئیگی، شاعری زبان را چون بئیگی۔ پچے شاعری توکا کہ تو نثر لکھے تو ایشی مطلب معنی ایشی کہ ہما روچ پیداک بیتا تو آئی کشتا۔ تو اے معنی گنجائش پش گیجگا نہ۔ شاعری کرا معنی گنجائش پش نہ کپی، شاعری پش نہ کپی۔ شاعری وہ معنی لئیبے کہ تو یک روچے کسے آئی گوما دگہ رنگے دوچار کپے و دومی روچا دگہ رنگے دوچار کسے کپے۔ مئے اے سیشن ءِ گڈی جستیں چو جنرل کوئسچن اے بلے تخلیق ءَ انگو۔ مارا بازیں ٹائم ءَ جست استاد ءَ گوں یک برے۔ استاد مئے کرا اشیں کہ مئے کہ ساچشت ءِ گپ بیتیں، ظاہر ہے مئے وتی لہتیں روایت باں۔ مئے روایت، مئے گیدی شاعری، مئے روایت، مئے بتل آں، مئے روایت، مئے چاچ آں۔ یک زمانگے ءَ مئے کرا شعر ای بوتا کہ کمبرے مرگ گوں بانزلاں سبزیں، آس آباد ملک زیبائیں، الکہاں تاراج کن درائیں۔ یا یک زمانگے ما اے رنگیں گوں تخلیق مئے کرا شاہکار بوتا کہ انچو زمانگا چہ پد ہوں مرچی زندگ ایں کہ درچکے ما سراتا، درچکے پہل سراتا رستا، شاہ دوزہ دیمپانیں، شاہ جنت لاپائیں۔ پدا کلاسیکل شاعری کہتیں، پدا ملائی دور شاعری کہتیں، پدا نوکیں دور۔ نوکیں زمانگا اے مئے یک بلائیں ڈسکشن ہی ہستیں کہ ما ساچشتا چہ ابلاغ ءِ، ساچشتا چہ ما جلدی رسانک ءِ امید ءَ داریں۔ ما گوشیں کہ تخلیق ہمائیں کہ مردم ءَ را ڈائریکٹ ابلاغ بہ بی۔ نوں ساچشت ءِ واسطہ ضروری کہ آ ابلاغ بہ بی، مردم ءَ را سر بہ بیت تچکا، یا ساچشت ءِ واسطہ لازم آ مردم ءَ را ابلاغ ءَ چہ گیشتر مردم ءَ را احساس و مارشتے بداں، یا ساچشت انگہ دگہ چیزے، ایشی ءَ را تو مطلب چون گیشینے؟ پشت ءَ مئے کرا پشت ءِ زمانگ ءَ ساچشت ءِ کمیں ارزشت و بستار ساپتر بوتا، نوکیں زمانگ ءَ کمیں ما مٹینتا۔ چی واجہ چین کہ ما اے رنگیں ڈسکشن مئے دیما کناں۔ چوناہا ایشیں کہ تہنا مئے کرا نہ، بلکیں پوریں دنیا ادب ءِ ہما کہ قاریاں آ 2% ءَ چہ گیش نیاں۔ اے یونیورسل فیکٹ اے۔ سکیں ایڈوانسیں معاشرہ یے بہ بی، آ اودا 4 و 5% ءَ رساں ادب ءِ ہما کہ جینیئن یا اوریجنل قاری بہ باں۔ ایشی ءِ معنی ہمیش انت کہ ادب ءِ سرپد بوگ ہر کسی واسطہ مشکل انت۔ ادب و عام ریٹن ءِ تہا یا عام تحریر ءِ تہا مستریں فرق ہمیش انت۔ نوں تو کہ وتی مئے کلاسیک ءَ بگر داں کہ گیدی ءَ، داں ملائی دور ءَ، داں انوگیں مثال ءَ کہ دئے، نوں من تو ہرچی کہ پشترا روان کناں، منا ترا ہمے احساس گیشتر محکم گندگا کئیت۔ یعنی ملائی، مئے کلاسیک ءَ چہ پیسر، کلاسیک مئے کرا کہ ہرچی نبشتہیں صورت ءَ ہستیں، آئی ءِ پیورٹی چکریں، آ مشکوک ایں۔ پرچا کہ منی وتی جند وہدے کہ من کلاسیک ءَ واناں تو منا سما بی کہ یکیں مردمے یا یکیں تخلیق کارے نبشتگیں نیاں۔ آیانی تہا ہما کہ تخلیقی اسٹرینتھ ایں، آ متزلزل بوگا ایں باز جاگہ ءَ۔ نوں آئی وجہ اش ایں کہ اے ریکارڈ شیپ آیانی کرا موجود نہ بوتگا مہلوک ءِ کرا۔ مہلوک ءَ پہ دل یات کنان ءَ ادا اتکا تو ظاہر ایں آئی تہا فرق کپتا۔ بلے گیدی شاعری یا چاچ یا بتل اے کہ استاں، آیانی پوزیشن چہ تئی گیدی، مئے زمانگ، کلاسیکل زمانگ ءَ چہ گیشتر مضبوط تریں۔ اے واسطہ کہ آہانی ہما کہ لینتھ ایں آ کم ایں۔ سئے مصرع، چار مصرع یا پنچ مصرع کہ پش کپتا، وتی اوریجنل صورت ءَ مئے کرا پش کپتگاں۔ کلاسیک ءَ چہ بعد کہ تو ملائی دور ءَ کائے، اے اسٹرینتھ و یکدم لوز بی، آئی تہا آمیزش سک باز ایں۔ فارسی، عربی، ہما کہ روایت بوتگاں، آیاں دراں انچو جاگہ کتا کہ تئی ہما کہ مین چی بوتا، سورس بوتا، آ کمزور بوان بوتا۔ آئی ءَ چہ رند سیمی دور کہ مئے استیں، چہ 940 ءَ یا 50 ءَ شروع ایں۔ اے زمانگ ءَ وہدے کہ اسٹارٹ بوتا تو ایشی کرا وتی ہچ نہ بوتا، سک باز کم۔ مطلب تئی گیدی و کلاسیکل تئی بنداتی دورا و یوز نہ۔ سک باز کم مردم کرا آیانی ہمے دو سئے نام پشت کپی کہ عطا ءِ کرا اتکا، سید ہاشمی ءِ کرا اتکا یا عنقا ءِ کرا جاگہ جاگہ ءَ اتکا۔ باقی آ و بالکل آمیزش انت، چہ اردو ءَ، چہ انگریزی ءَ، چہ مختلف جاگہ۔ اے سلسلہ کہ روان انت، نون تو پدا پد جنانے کہ منی اصل سورس کجام انت۔ و تو نوں دراصل وتی اصل سورس ءِ نیما روگا ئے۔ تو کہ وتی اصل سورس ءِ نیما روئے، پیچیدگی گیشتر کاہاں۔ ادب کہ ہرچی، تخلیق کہ ہرچی جینوئن بی، آ ہمینچو پیچیدہ تر بیان بی ابلاغ ءِ صورت ءَ۔ پرچہ کہ آئی ابلاغ ون وے نہ بی۔ آئی سمت یکے نہ، آئی سمت، ہر چیز سمت کہ باز باں، آ ترا مشکلات دور داں۔ و ادب ءِ کاری ہمشی کہ آ بازیں سمتے کریئیٹ کن۔ یک سینٹنسے اگر چار پنچ سمت کلیئر مکن، گڑا آئی ءَ را ادب بوگ ءِ ضرورت نہ، آ رپورٹے بوت کن یا دگہ چیزے بوت کن۔ نوں ادب ہمینچو کہ توانا بی، آئی ءِ کاری کمتر بنت۔ یک سکیں شریں ناولے 1000 مردم ءَ را یک جاگہ دوست نہ بی، آئی ءَ پسند کت نہ کن۔ سکیں شریں ناولے باز کم مردم ءَ را پسند۔ داد صاحب، منی گڈی جست ہوں گوں ترا کہ تو اے زمانگ ءِ ہما مردم ئے کہ ادب ءِ سرا اگاں گپ جنگ ءِ نام گرگ بی، پریکٹیکل کریٹیسزم ءِ، تنقید ءِ سرا گپ جنگ ءِ نام بی، گڑا اے آر داد ءِ نام ہر کس گی۔ تئی واسطہ اے ٹائم ءَ کہ تو ساچشت ءِ سرا گپ جنگ ءَ بئے، تئی خیال ءَ تئی ساچشت ءِ اے ٹائم ءَ گپ جنگ یا آئی ءِ مشکلات چی اَں؟ کجام کجام چیزاں کہ تئی کرا، تئی ادب ءَ را تخلیقی صورت ءَ آہاں نزور داشتہ؟ تئی کرا سادگی گپ اش کہ ما ایز ایک وانوکی حساب ءَ تنقید نگار باز مزنیں گپ ئے۔ ما چنائی بھی مدام گوشاں، ما یک وانوکی ہوں مدام۔ ما جہد کسے کنیں، چونکہ وانے تو باز تئی موسم مٹ بیان با۔ نی زیکا ما چیز وانتا، مرچی کسے ما وانگے، مرچی دنیا مارا یہ ادب دیمے۔ تخلیقی گوں مستر چیز اسی کہ تو اگر شری سرا اگر مکالمہ یا ڈائیلاگ کنگ آئی گوں مزان ہے، آ ترا مانا نہ دا۔ ٹھیک ہے؟ پدا مکالمہ کنگا بہ ترا یہ معلوم بھی تو اخبار وانگے یا شاعری وانگے۔ تو کسے فکشن وانگے یا کسے تاریخ وانگے۔ یہ دوئینانی ترا روایتانی سما کسے بھی بیتے۔